چیزی ناشر مخلوق کن که بلوچ دشمن سردگار دشمن بلوچ آو کی نسل دشمن آیا نا برداشت گبوت من زنجیری نواب اکبر خان گردنا دور داتو گاڑی سر چکی تگا مرچی مانگو تی بلوچ راجا یہ سرزمین دل سوتگے گوتی دانشور ڈاکٹر انجینئر شوانک ہر مکتب فکرہ چار دانک گشگاؤں گو پدر دیا ہر یک قومی آرا زندگ بو گے حق حاصل قوم زندانی تہا آئی ثقافت آئی رس آئی رواج آئی تاریخ وہ ہما قومانی زندہ تہا آ شخصیت تھا آ انسان کہ پوتی ذاتا نا پری گل زمینا پری سرڈگارا پری مسکین مخلوق لاچارا وتی زندگی وتی خون نادر کتا آ مردم ہمیشہ نمیرانن نمیرانن زاندکاری وتی شہر تا گوشی من اگین دراہ چیاں تو آس دے منی بالا دا پا نفتیا کوہی بسوچی چو نبی چو نبی اے زیئے واقعہ نواب اکبر خان بلوچ قومے تا یک قدہ وریں بلا ہیں یک کوہی اگرانے مردیت آیا وتی زندہ بازے ایوڑے بلوچے جنجال و مسلحانی سرا وقتن پا وقتن وتی قربانی وتی بلوچیے ثبوت داتا یہ جنرل مشرفی ظلم و جبر و مارشاللہ دورانا وقت کے منسوئے مقام نواب اکبر خانی و مرکز درمیانہ بلوچ وسائلہ نسرا بلوچ سائل گپا نسرا بازیں اختلافات دیما آتند نواب اکبر خان گشید کہ گیس سرزمین وسائل بلوچے گند دومی نمگا جنرل مشرف گشید نہ تو رد کنگائے اسلام آباد دے گا تو چدا چی یک ذہنانی سوچانی یک فرق کی پیدا ہے بیت وہ نواب اکبر خان وتی اسٹینڈا وتی کولا برقرار داریت وہ مرکز آ رہا دو ٹھوک اندازیا گشید یہ گیس بلوچے گنت اگر بلوچہ کا استعمال نبیت گڑا یہ گیس پنجاب کارخانیاں نہ آباد نہ کھن نواب اکبر خانہ تنگ کنگ بیت آئی کلات سرا بم گوارن ہیلی کاپٹر شلنگ بھی چھایا چھ رندا آگو تی مخلوق کا اندر کے ماں دیرا بکٹی و کولوے درمیانا کوہ تہا غار تہا وتی
بلوچیه ثبوت آدن حق خاطرہ آوازا بلند کن تو ای دورانا آئیے سرا ارشکنک بیت و آرا شہید کنک بیت دوہزار ششا آئیے شہادت تا رند بلوچ مخلوق تا یک غصے یک جذباتی یک احساساتی ادا بھی تمام کھلے بلوچ کے بلوچستانہ نشتگائیں افغانستانہ ایرانہ یا خلیجہ یک قسمی ہے افسوس و دومی نے مگا ایک نفرت نے لہرے پیدا بھی وہ شمارو چاہیں یک جہدی شروع بھی پہ مرچیا اجوت جاری و ساری مشارہ بلوچی براستان یا کمزور مرد بیاں پیر مرد بیاں پیر یک شاہ سید مردم یک پادے گوڑ ہیں یک پادے درہ ہے قبرہ نزدیک ہیں تو اے میں کمزور دست اے میں پیر باوجود مشارے وچن آتے گا یہ وائدہ کرنے گا اسے کل رہے گا کہ ہر وقت آدھا مارسا مانے ہر وقت ہمارا زندہ کو اے زمین ہر تقسیم بھی نئے لو تاریخ ہما سمندر ہیں کیا ہوتی راہا وقت بچ کر گار ہما بند کیا نہ تاریخ نبی گار ہما بند کہ قوم دشمنی کنن آ مردوں میں کہ قوم زندہ کن آ ہچ قسم گار نبی ایک وستگیں الیکشن آ کہ ما کامیاب ہو تو آتے گے تن 2018 تا 23 آ ما پنجگورا را روشن کرنے کے خاطرہ تمام پنجگورا بلاہیں تیما دیا بلوچ ثقافت تارا بلوچ رسم آرا بلوچ تاریخ آرا بلوچ ہسٹری آرا زندہ کرنے کے کوشش کرنے گا ہاں یہ من نو پورے دنیا تہا ہر قوم کے آباد چاہے یورپا بھی بیتے جنوبی ایشیا بھی بیتے میڈل ایسٹ بھی بیتے غرض دنیا ہے ہر ملک یہ تھا ہر ریاست یہ تھا آوتی قوم ہما رہبر ویژنری مخلوق ہیرو یا نا آ زندہ کنگ لوٹا تاریخ زندہ کنگ لوٹا آنی کرد وتی جاگیا زندگی بنتے جسمانی صورت اچھے رہتے بلے آ من کتاب آنی تھا ما خیالات آنی تھا ما شاعری آنی تھا آ زندگ بن نمیرانا ارا کس ختم کر تو نہ کیوں ما لوکیں یک مونومنٹ کے سلسلہ شروع کرتے گت آئی تھا شود آئے بلائیں مونومنٹ آئیے تھا نصیر خان نوری ناما بلاہی مونومنٹ فیض محمد فیضو کے ناما بلاہی یک شو کے ما جوڑ کرتا یہ مونومنٹ کے ما جوڑ کرتے ہیں یہ میں تاریخ ہیں یہ منی ذاتی نہیں ہیں ہسٹری ہیں وہ ہسٹریا زندہ کرنگ لوٹی ہیں بلے بیا کے ما وقتے کے انو دوریا شتے گے تم پنجگورا میں تمام چوکانی افتتاح ساست آخرہ یک تاریخی چوکے نواب اکبر خان نام سلمہ جوڑ کرتے گئے کہ شما زاندکاریں کہ آیا نا یہ فیلڈ ہے تا مزن مہارت نے حاصل ہے آٹھ سے دنیا آنا مزن مہارت نے حاصل ہے آرکیٹیکٹ کیا وقت چیز آنا منیج کرنا تو بہتر ہے شکل یا دیما کارت مکلو کر سمجھا رہے خاطر تو اشرا مباس خوبصورت طریقے سے کوئٹیا جوڑ کرنا ہے
في هشت تن اشي وزن في لوحة مونومنت بنیاد کے میں ایک کچھ تا ماربل سنگ شرم ہنچو مضبوط کرتگت کیشرا تو پی اثر آگے فیر بکڑے یہ نکتی چھ جا گیا کہ گواتی لوڑی اگر پائی کے بجن ولی ما ہما ٹائم آر کیشی افتتا کو ما مخلوق کاتا رہے گا پارا جت خدا منی سپیچ موجود ہیں کسی تصویرہ بگرد پرچک کیشن ناشر مخلوقات ایک بڑی پدا روشن نوڑینن تھی بلے معنی پیغام دے روٹش مخلوق کے دلے تھا مخلوق کے خیالات و جذبات و احساسات آنی تھا تو بلوچا چھو ختم کرن بلوچ فکرہ چھو ختم کرن شعورہ چھو ختم کرن آ مردمان کے کر دیا دا کرتا پری ڈیس میں یہ خام خیالی یعنی کمزوری ہیں مام سرپدبان کی انو پیپس پارٹی ہے گورنمنٹ ہے دا آ زمانی ہے کہ مشرف پیپس پارٹی خلافہ ہم محاز پچ کرتگت نون لیگ خلافہ محاز پچ کرتگت تو نون لیگ لیڈر نواز شریف گفتے گو اکبر خان با ظلم ہوتا زرداری صاحب اگو ہم ظلم ہوتا بلے کاش مرچی نواز شریف داس شہباز وزیر آزم ہے زرداری صاحب پریزیڈنٹ ہے ہما نواب اکبر خان مرچی مونومنٹ وہ یہ مجسم یارا زنجیری گٹا دے ایک بیت وہ آ رہا توشک بھی نواب اکبر خان نے شہادت کا رند آئیے جسد خاکی رہ پیتی ہے تہا نام آر قبل پیتی ارکزان کے سنگی من پر ایسا کس سر آ رہا پیش نہ داشت مرچی اکبر پدا بلوچے لیڈر آ رہا بلوچے دیمپا نارا بلوچے ہنکینانی رکینوں کے مرد ناما کے میں ایک بلاہیں ٹوہیں چھوکے جوڑ کرتے گا یادگاری تاریخی ثقافتی ایشرا زنجیری گھٹا دیج تو ایشرا بے دردیا روشک یما وڑ خوبصورت ما جوڑ کرتے گا کہ پنجگورہ ڈنی مخلوق آئے گا اتنا اسی چارے گا منا باز دکھ بود باز افسوس بود یہ بلوچ قوم سٹساں سرمایہ یہ فکری یہ فکرہ تو بلڈوز کرت نہ کرے مامی سرپد میں چھی عملہ ریاست تارا اسلام آباد ارچ فائدہ نہ رسید نقصی باز رسید تو بلوچے زاگہ گار گم کنے آئیے لاشا دور کے چاہے چے رنگ آہی روئے نے جنے آنی مجھے سمہاں زنجیر گھٹا دی یہ ڈے ہے وارس بلوچے مرچی بلوچہ رہا انچو زندگی رہا آئیے تو تنگو تکلیف آگوں دو چار کنگا ہے ہر گساب پیرے پس ماسانی عرص علوم بنتو رچگان وہ تو مشہ مشہریں کار کنے تی سہولت کار تو تی دلالہیں کارا رہ گھرتا ہمیں نونا وزیر اعلیٰ بلوچستان سرفراز پنجگورہ دوریات تو دوریات پتہ ایرکوٹک شتا ہی اکبر خانے مجھے سمہ دستا تو سرپرہ صاحب یا وہ توشرہ آرڈر داتا تو پروشت تھے یا پروشوں کا راما مردمہ کی تاریخ بچھائیں گے آرہ در گیج تاریخ لکھگ بیت یا وہ آدھا نہ پروشت پرچک تو نہ دستا
مام سرپت دیں کہ اگے ملک کے ریاست تے تا جمہوریت تھی زیے ڈکٹیٹر یا مشرف وقت کے ای بلا ہیں غلط تھے ایک ظلم و جبر میسج بلوچ کو ہمارا داتے گا اگے آو کی نہ سبق اسے کتے نواب اکبر خان چوک مونومنٹ اسلام آباد جوڑ بو کرتے تک یہ خلا ہے ایک تاریخ ہے پدا دیگا جوڑ مبوت ہے کہ بھئی زیہ نہ غلط کرتا ایک ڈکٹیٹریہ غلط کرتا تو ما آ ڈکٹیٹر مزمت آگا ما نواب اکبر خان آگے مونومنٹ جوڑ کرتا بلوچستان تا ما جوڑ کرتا پنجگورا ما جوڑ کرتا اشرا پنجگورا خوبصورت کے بہتری ما دہ پانزدہ مونومنٹ دے گا جوڑ کرتا اگر شمرہ یک مردوں میں محبت ہیں علامہ اقبال یہ بھرے جوڑی کنے لیاقت علی خان یہ بھرے جوڑ کنے محمد علی جنہ یہ بھرے جوڑ بے کنے بلے بلوچ ہے دلانی تھا یک مردوں میں قد داوریں شخصیت تے آئیوتی زندہ تھے تو آ رہا مخلوق کے سرزمین ہر جگہ گندے آ تصویر تو در رہے ہر جگہ گندے آ مونومنٹ تو پروش ہے مام سرپد بھی کہ زد و بوکلاٹ غیر سنجیدگی تو اے ذہنیت کے شاونسٹ ذہنیت کے مالک اے مائنڈ کے تو داشتا اے مائنڈ سیٹ کے تو داشتا اے قومانی دیما بھرے گئے راہا اوڑے رکاوٹ اسلام آبادا گونڈو ایوانی پہ گپ پی جنت گارگوم کجا جا گیا بلوچے ہسٹری گپ بھی نفرت کنک بھی آگے کتابی لکھک بھی پنجابا آ کتاب تہا بلوچا را آئیے تزلیل کنک بھی اس کی ار غلط پیش کنک بھی یک زاندکار گوشی یہ ڈے ہوئی سرزمین راہ خوشاد ہیں میدان اور کوہانی باریا گوشید یہ کوہ کسی پتے میرات میں ماغو سگار آنگی پتے توفیا کسا اس نے مدار تو چکہ گشتا اکبر خان نے مجسمہ پروشے چی دلانی چون در کن ما پدا جوڑی کن تو پروش ما جوڑ کن تو پروش ما جوڑ کن تای پروش کے عمل تای دس دم برن بلے میں سوچ میں فکر دم نبا پرچے کے ما حق کے سران ما عشر اسلام آباد مرگلہ ہے کوہ ہے سرہ جوڑ نہ کرتا ما چھا کری ڈے ہے سرہ جوڑ کرتا گورا میں ڈے ہے سرہ جوڑ کرتا بالا چھے ڈے ہے سرہ جوڑ کرتا حمید شہید ہے ڈے ہے سرہ جوڑ کرتا فدا شہید ہے ڈے ہے سرہ جوڑ کرتا وہ تو چیزیں برداشت نہ کرنا تو چھے میسج دے گلو برحال مامی سرپد بھی یہ عمل آ رہا ہمیں ناشر مخلوقانی دس مانن کہ نشانہ تپا جنگ اوٹ دے گی تو آرگ بن یہ ہما مردم کہ ای وطی ذاتی مفادات نی خاطرہ قومی مفادات نی تباہ بربادی نی لیا بعض افسوس بھی کہ مرچی یہ سلسلے اثر ایک سٹیٹمنٹ ہم کسانے لگتے گئے کہ اسد دے
جوڑ کرتگی اونو من تا دو ماہ نجن کہ دو کرن جن دو سنچری جن اگر چھو پا طاقت کے ذریعہ چیزانا لوڑی نکبیت تو پلسطینہ بلا بلائیں بلڈنگ آنا بمباری کنگ لوڑی نکبیت بلے پلسطین مخلوق کے دلا پلسطین سرزمین تو تشکر مکنی او دے مردم کیا تاکہ خونہ رہ جائیں تو تشکر مکنی مجھے بلوچ قوم اپیل کن کہ آ اکبر خان اے مونومنٹ کے مجھوڑ کرتے گا اس طرح ناشر مخلوق کانی سہولت کارا مازانا اکبر خان یہ مونومنٹ کیرا پدر کرتا ہما کے گمی ڈیہا دشمنی کرتا وہ سرزمینہ دشمنی کن آ مردوں کے بلوچے بلوچے پسگین آئی ماں سارا لولی داتا کہ ماں چکے بلوچانی ماں سر جنہ ماں دیما رہے ہیں اوتی آج ہوئے منزلہ آ مردوں اس نے نہ پوچھے ہما مردوں اس رب روشن کیا نیچ قسمہ برداشت نمی بلوچے خوشحالی بلوچے زاگے دیم رئی لہذا ہر بلوچے افغانستان نشتا ایران نشتا خلیج نشتا آئی اسی جواب ہے بہترین طریقہ اسی کہ تمام وطی اسٹیٹ سے سر وطی مبالانی ہمیں چوکا مومنٹ آدھی جمعی اپیل انسان چاہتے تاکہ دنیا سرپد بھی بیت آہم سرپد بھی بہن کہ وقتی صورت تھا مہاوہ اشرہ لوڑے بلے دنیا مخلوق آتانی ذہن و دماغ و شعور تا نشتا اس طرح تو چون لوڑے کنے تاریخہ زندہ کنے بھلوچہ زندہ کنے سرزمینہ وطی رکھینے وطی ہنکینہ رکھینے وطی کڑکانی دیم پان گئیت گمی دانکھاں بلوچے بلو سرزمینے بچانا اکبری پدا موتی سلام آندائی اللہ تعالیٰ یہ بزگی مخلوق کے منزل آسان کن اور اسی دشمنانا گارا گم بکن بلوچستان بلوچ حقانی جوز زندگ بات مرک پا بلوچستان دشمنہ وش بات سلامت بات